سیون شریف ءَ ہم بوڈ متاثرینی تعداد انتہائی ودھے شو۔ پاک آرمی ءِ طرفاش نی بوڈ ءِ آف گھٹ بیو ءِ بعد ٻيڙي سرا بیو وارو ریسکیو آپریشن are ختم کئی ءَ ٻيڙياں را واپس کننگا۔ جڏهن ته نيند پاڪ آرمي ءِ ٽيم لال باغ ءِ هنڌ سرا سيڪڙو خيمو ام رهائش پذير خاندان ام راشن، اشياء ضروريات پڄي ءَ جرئين بهر کئي ءَ نظر مانگا۔ پاڪ آرمي طرفاش روزانو بنياد سرا 1000 اش وڌيڪ خاندان ام ٽوڪن ديواش پٺا، هما ٽوڪن وارو مردمار تمام امدادي سامان ۽ روزمره استعمال اشياء ديم کٿ۔ متاثره مردم ام راشن ۽ جرئين بهر دوران متاثره مردم علحده علحده قطارا جن همايم راشن ۽ سامان فراهم ڪننگا۔ آندا RD 14 ۽ 15 هنڌ سرا دانهن ڪٽار محڪمه آبپاشي طرفاش بند کنو عمل اڃا تائين جاري نه۔ هما ڪٽ بند کنو وارو ڪار آر ڇهون روز بيهه وارو نه، اڃا تائين 300 فوٽاش وڌيڪ گهارو پرکت جي هي۔ وڌيڪ 200 فوٽ گهارو بند کنو عمل جاري نه۔ هماندا مٽي ڊمپر ۽ ڊوزر مشين ڦجي آ مزور ۽ مزي تعداد ڪارا ڪننگي ۽ ڪٽار بند کنو مصروف نه۔ جڏهن ته ني بچل چنائي ويجهو انڊس هاء وي روڊ سرا ڪٽ بند نه بيهه، همايش مردم ٻيڙي عام ڪٽا ڪراس ڪنو سرا مجبور ٿا۔ وش نيوز، سيوهڻ شريف.